سلام نزمر بزختكاتاتول عدل زرخبكم أملاخ يبارخكم لومي حد أرستي كان مصحف قدس كانت سنعنا بتا أرستي زلعلماوي كيدان يزل زلعلماوي كيدان انتاي مالتي كيدان مصحف قدس زي قال زي عابي ترجم الله مصحف قدس نابنت بولي كيدان حدش كيدان إلا نزارب كيدان مالت وعل مالتي بحسر زبالة قلالتها وعل دما كلتا سبات بزعب حاد نجر كسما معو خلو مالتي وعل دما كفرس يخيل كسنع يخيل سلازي مصحف قدس زي كيدان زبل أملاخ مسدك سبات زعاتو بفلاي دما مس أبراهام زعاتو كم أبنت غيرنا كانت سنعنا دحراي نفس وكسب دما ترجم كله كخير الله مهنياتو أملاخ مس ولك سبات كيدان يعتو مس إسرائيل كيدان عتيو سلازي نفس وكف نزت سمع زبلة كيدان مساخي كأتو أملاخ يدلي إذا خيدان إذن تسأنيعو تراحينا نحنا كاب أملاخ بركات كنقبل نخيل نايزل عالم هيوت عب السماي نايزل عالم እግዚአብሔር من زل عالم كنبر يسوس قال أيزخ مصر كله بوزحت እግዚአብሔር تسفاتات أبتنسو مسدق سبات زعاتو كيدان استمسرته يسلد نفسه كفسب نزخ فلطو ناي قدني مالتي لذي تسفا قبر نزي ملأخت زي كسمعوه سع مودعتا دحراي زي أرست زي مصحف قدس انتاي مالت كم زخوني فلتكم بمفلاتكم دماغت آمنون بركات كتقبلوا خاب أملاخي تي ديليتي مالت لذي أملاخي بارخكم قل مجمريا نزار أرست زي العلنا خاب مصحف قدس كنزارب كلنا نايك زيابهر قال كنزارب كلنا أملاخ بمنفسو متان كمرحانا كبارخنا نزست سمعوا زبالكم لما ببزح من قد أبستفر عليكم وتعتار لكم بناي تعنا يكون بناي محبرة ونبركم يكون بزعب أبستفر عليه كنتات أب هيوت بدها تبلو خل خل أملاح بين خرد أكون خلي لذلك قال زياب هدمر الخلي سماين مدرن كحلفي عليه جنا أي كحلفيني ليسوس مالس لذلك عد موكم كسع موت داتا نوح يكون إذا قربا مدب كسع موت داتا كتاتلوه دحرا بايتهم بزي قدس زخوان يكون هايمانوت يحلهم بزي قدس مسمعي تغند نقر عملاخ ناي كل ناس لزخوان ناي تحادى أيكونن ناي كل ودع الدامس لزخوان كايكون السب بزي قدس دحرا بايتها بزي قدس نزق قال زخ تسمع بك تسمعي يعدمكم سلازخم تقدم زبالكو عملاخ بمنفسو مستوعى الكبنا بمسمع قالوا خبار خنا كنصلينا مساي حبيركم كتصلي دما عدمكم سماين مدرن بحرن عين مياتن أبو نزل كل زفتركا እግዚአብሔር أملاخ تمسجن وأملاخ نمسجن كارنا هيوس لذهبكنا بآها عينا ننبر بآها عينا نواساوس كل دما خبخا إمو نمسجن كارنا سلو كل تقبلنا سناي نجر حسابات كان أنا أزيو خوري حجر ما قالكا كانت صنع كلنا بزعباتي أبانا زلك حسابات كنردع كنفتن كلنا دقفنا نقول لهم زي السمع لما مستوى على حبهم باسم يسوس آمين سلازي كبرات سمعتي سلايد كتريقكم أنا خزارب كله صحف دماغ كتريقكم كسع مودة تكتاتلو زي أب يوتيوب أب فيسبوك أو سل أبلود زجبرو እንደገና ድማ كت سمعوا تخول لكم نخالو السبات دماني تحبروهم تخول لكم مالتي سلازي اتي ززاربو بصحف ملكع دماني كتريوا لكم اوكي سلازي انت يزبل كبتا قديم زبلكو زلعالماوي كيدان يزبل تنا حجار استنا مالتي
كيدان أمونغو كلتا وغنات كهلو زخيل وعلي إزي زلالماو كيدان دما أمونغو أملاخن دك سبن كهلو زهلو كيداني أملاخ نزي كيدان ويدما وعل زي مسفوليات سبعة كم تقدم زولكو كم بعلنوه أبراهام إسحاقن يعقوبن دما أصديقوي كيدان ويدما وعل أسمات نايتهم زفرهم لو سبات كحز ناي قدني سلازي أسمات نايتهم أو وعل زلو مفلات دما أقداسي مالتي إتهم أبتو وعل زلو وقنات بزعبان تايكم تسمامعون قديتا ناي نفس وقفهم انتايكم زخون المفلات دما أقداسي حجي أبزن نريو أبزا أربع مدب نريو بساعة سم أملاك كنرينا أفتو وعل زلو سم أملاك يهوه ويدما اتزل عالماوي زول حد سميم إل شاداي زول ما خالق سميم ادخل زخيل أملاك مالتي اتمسوز أتو وعل دماني سمنا يتسب أبراهام كنرينا أبراهام ينيرسمو دحرنا بأبراهام تغيرو دحراي بزعبة تخيدان دما هنرينا تخيدان تفر لي درجاتات هلو قديتات دما هلو كيدان مساعتها تختقبرو تسبيت زقبر الكانيقرات هلو بزعبو دما هنرينا ثلاثنا مجمري أنريو بزعبة ياهوي ويدما تزل عالماوي أكلنا يتخيدان زقوني إذا حجي أب أريد ساعات معرف سلسة فقد 14 تايب لنا أملاك كأنو موسى يتزلوخ يزلوخ بولو بلد ما ندك إسرائيل قالوا إتي زلوخو نابخاتكم لا أخني بولو سلازي سمنا أملاك انتاي يتزلوخ يزلوخو سمع أملاك يتزلوخ يزلوخو أبتي مصحف قدوس التصحفه بخرق عنقو عبرايستي نزن 4 فيدلات يه وه تتقاللي مالتيو إتي بخري أدمامصاناي يه وه زي فلت أكو أنتخونه إزي يه وه بالسجرة فيدل يهوفا ويجهوفا إزبال كم سمعنا لنا بزح حقات أميتات حواري يوحنس نابنت كميل ولو اتزلون زنبرن زمصن يلو ترجمو ولو اب راي يوحنس معرف حدا فقد 4 ازي اتي زلعالماوي سمع املاخ بغزارو سخنبر كم زخيلن زلعالمنتون اب تاريخ لعول غزاي كم زخونه يوكل مالتي اتزلو خي زلوخو بزعبا أمونغو أملاخن أبراهامن زنبرة زررب كجلس كله موسى نزي سمز تتقيم له مالت زلوخي زلوخو إلو تتقيم له أب أوريز فترة معرف 10 5 فقر شوعته ملوء بملوء ما أنتي أبو خن وكال أجزي أجداسي مسحاب قدس سم أملاخن ترجمون كن فلت يتابع عنا أمزمر رايت معرف 9 فقر 10 معرف 9 حد فقر 10 بعد سلازي زلوخي زلوخو نحنا حلفتنا ديك سبعة أملاخ قلنا كله زفتره زي حلف زي موت مودعتا زي بلو نتي أبرو حق زلو كم جمرت يا زريو أملاخ أبو خن وكل أبو خن أمن بو تسفح نقبري دليلنا حتى خنقبران نخيل انتيا وملوء لبنا خندليو قالوا خن نبب سمو خنصوع يدليلنا مالتي سلازي سمو عابس سميو يزلو خي يزلو كل ساعة زلو مالتي نابنت حانت خم بولكمي أبنا من تخم فلتو that I may know him تبل by إيلان وايت تصحفي إيلان وايت عباينا إكزابير سبز نبرت إكزابير بزوح مقلاس بزوح رأي زهابا بقى عبلو بزوح زدنق نقر زقابر السريع كم زي لا صحيفة اتزلوخي يزلوخو مالت زلالماوي منبار مالتي إذا مالت حلف حجي مسعي زكاتتي نتي أزير حق في الصاميتات حلف تاريخن أزير حق مسعان كم تعلت على زخون نجارات بنصر على صبيقي يفلطوا أبكر منا زخون عين فلتن أنت زخونون أب زلالما ومدحنا أبركتو أي منورون منت كن الله مامدن أبتي إتي زلوخي زلوخو السماء أملاك كانوا كلن أجت أمتاتي خفتلنا بزحت يجدك سبات صباح تاي كم زخون عين فلتنا حواريات كم زيلو من يسوس حيتم ويسوس نتايلو بزح نجار زنجركم نيروني جن كتصروا عيتقولنيكم أملاك كله عيقل تسألناني كنا أمنوا لنا نشط راح يسفلت زعبا زمس أو خنوك نسو حنت زي فلت أنا قال ولا حنت يلا أو أنت حدا أمينا كابت كله تي نسو زفلت أو أمس أخون زغل حما أنا قال خولنا يا خيلي
ልዕሊ ኩሉ ድማኒ بسلام بحجوز بإمنة كمبرنا يخيل مالتي قال إل شاداي دما خالق سمي إل شاداي تبع لي تسوع إل شاداي مالت تدخل زخيل مالتي أب أوريزات معرف شديش تفقد ثلاثة خمسين نبي نا أبراهامن ني إسحاقن ني يعقوبن كم تدخل زخيل أملاك تجلس كلهم بسمي إجزاء بيرجنا أي تفلت كلهم مالت إتي زلقه إزلقه تبل سمو مالتي الشداي مالت كأني كل زخيل مالتي أملاك نتيمس أبراهام زنبرو كيدان مساس دقو نرأسو كم كل زخيل ويدما الشداي أبز فترة معرف 10 شو عتفقد حدا نرخبه إلو قليتوا بمخنيات دخان سقاو ولد كله عاي كألن أريبوس لزنبري انت خونا قنا كل زخيل إزيك خون فصم حيلي اللو إزيك نخون فصم حيلي زيابي كل خقبرو خيلو ولا سارا وانت خونا أريجا عنيرا جنك تولد كيلا مالت بحيل أملاك زي أب أوريز فترة نعرف 10 شو عتفق رشد الشيخ نبوه خير يسحق يعقوب بسم إل شاداي يباركه أب أوريز فترة نعرف إسرائيل شو من تنفق ثلاثة نرقبه أملاك دمان يعقوب إل شاداي بزبل سمو يتقول يتسأله أب أوريز فترة نعرف 35 تنفق 10 حدا نرقبه يعقوب ون خالقت نخبارك نزل سمي تتقيمه أبزي أبو رز فترة معرف 40 سلستن فقدي 14 40 شمونتن فقدي سلسته معرف 40 9 فقدي 25 نرحبوا مالتي أبزي تصحف تريوه خمس لهم أملاك تقول زخيلي أزيو أقداسي سلمتين أنا أملاكنا أبنو كل سل زخيل كان موت سعبيلن أملاك جن هيوتي كان موتان دماغ تنسيخه حبتون دقنتون دماغ درتي يقولون نخلهم توم بإمنة مؤززنة زدليو كاب حابتو كهوم فقعدنياي زعباز الزارب أب ملغت باولوس نفسه فيليبي معراف 4 فقد 10 9 كنا نبي نخيلنا أبراهام ناي مجمريا سمنا ناي أبراهام يديرو حجي أب أوريز فترة معراف 10 شو فقد 5 تاني نبي أبو بزحات هزبتات غير كايمو أبراهام دا أمبر دقيم سمكا أبرام أيصوعني سم أملاك نبهرياتو ويتوايز وكل بتمساسال من جديد ما أبنايت أنتي مبرع عالم سمنا يسبات نتوايوم زوكلي أبي هو تحدث أبي أقداس نزلوا في الصامين تخون دما أسمات كغير خيلي مالتي نابنت أب أوريز فترة معرف 30 كلتن فقد 20 شمونتن تاينر بزعبا يعقوب بليتي مستملأك قلس حديرو سمو انتايلو مس أملاك تقالي سكاي خاموس سمكا خابي يعقوب ناب إسرائيل كغيرو يلو سلازي تناتو تمكرو زقلص مقيار سم مالتي قال أب أوريز فترة معرف 40 حدن فقد 40 5 تاينر بزعبا يوسف فرعون تاهبلو كله صافنات صعنح كبهالي سمكا مخنياتو حلمي سلتقلص ترجم سلتقلص يلو سماوت يلو قال بزعبا روت انت اخيرنا ناومي ويدما مارايو دحرما بتزقاطما تمكرو عراي زبل سم كغير كله كم اختبل كلا مال السماي كم زبل دحري جدا حاسمن نيرو مريرن نيرو لا مالتي التمكرو مالتي قال ابناي دانيال تمسينا دماني دانيال بيل شاصر سبل ويدما بيل نهوتي عقبا بتي تعوزم لكو أمالختيهم قلت قندي خسمر اللي تزالي زولو نتبن تايو سم غيارسي نزخوان في السامي خمزة ملاخت مالتي مفصم تا تسفاتات ناي كيدانو نمقلاح دما أملاخ نسم أبرام ناب أبراهام كأيرو كابتا ساعتيا جميرو كم أبو بزحات هزبتات كفلت نبرو إذا دما نأمنة أبراهام أبرتعوو مالتي ونياتو كزيابيك تسفاهي وانتاي كون كنزقيل بتجزيتي أريجو كله سبيته أريجا خلا أبو بزحات زبطات كوني خاقبل كله إمنت كا نختأمن زحتتي أملاك دما أحفرون أملاك أبو توم أمنتي تباهيلي سوا بتا أمنت دماني نتصدق خم تقصرت له مسحاب قدس نجرنا سلذ لو ما أملاكنا أنا وكن أمن قال التجابه لنا قال أملاك كن أمن مسحاب قدس جنس لنا كن نبوه أملاك نتايز بالزلو إلنا قالوا خن نتقال دما خن أمنه بنتي بمئمان زركب بركة دماء تحافل تخنكون
أملاخ لومي يصوعنا له مالتي يصوعكم له بزعبا حجي نريو درجاتات ناي كيداننا هنري خمدا قديمه زبلكو كيدان مالت وعل لنا لنا درجاتات ما كنرينا ابتنا ابراهام غعزو هيوت اب اوري زفترت معراف 10 تخلت فقد حد انتاي بالزيافير دمان ابراهام بولو كان مدرخان ازمات كان كاب ندابوخان نابت انا زريئه كاب مدركيت الو املاح نتيمس ابراهام زنوبرو كيدان بثلاث درجاتات نفس وكف درجات ما ثلاثه كفالات غيرو حاتمو نرى انتاي مالت مقانزي مجمريا نرخبا اب اوري زفترت معرف 10 تخلته كاب حدا حساب ثلاثه اغزيابير كقرب كله اغزيابيرنا ابراهام بولوي يجمر مئتو مالت اغزيابير تي كيدان زات زلو دحار تزازيو كم مدرخا وصاء تبي دحراي تسفاهيو كبار خركاي تبي ስለዚህ ተናል ኪዳን ሓደ እንታይ ኢሎ መጀመርያ እግዚአብሔር ንአብርሃም ከምዚ ኢልዎ ትእዛዝ ድማ ሂብዎ ተስፋ ድማ ሂብዎ እዚ ኪዳን እዚ ኣብ ግብሮ ክውዕል ተደኣ ኮይኑ አብርሃም ከምታ እግዚአብሔር ዝበሎ ካብቲ እንዳብኡ ካብ አዝማዱ ናብቲ አምላኽ ዘርእዮ ምድሪ ክኸይድ ነይርዎ ከምኡ ከዓ ገይሩ ስለዚ አምላኽ ከምዚ ክብር ከሎ እቲ ሰብ ድማኒ ከምቲ አምላኽ ዝበሎ ገይሩ ስለዚ ኺዳን ይጸንዕ ኣሎ ማለት እዩ ልክዕ ድማኒ አምላኽ ምድሪ ከነአን ሂብዎም ደቂ እስራኤል ማለት ስለዚ እቲ መሰረታዊ ነገር ሎሚ ብዛዕባ ብሕትና ክንዛረብ ተኮይና ድማ አምላኽ ገለ ነገር ይብለና ንሕና ድማ ከም አካላት ናይቲ ኺዳን ክንገብሮ ዝግባአና እንተደኣ ዘጌርና እቲ ኪዳን ትርጉም የብሉን ዝፈረሰ ይዝኸውን ማለት እዩ ስለዚ ናይ ካብ እግዚአብሔር በረኸት ክንቅበል ንእግዚአብሔር ጽን ኢልና ክንሰምዖ ኣለና دحراي ድማ ክንስዕቦ ክንክእል ኣለና دحرت ንሱ ዝሃቦ ተስፋታት መጣን ክፍጸም ኣብ ህይወትና ኣዝዩ ኣገዳስነት እዩ ካልኣይ እንተሪና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 15 ካብ 1 ክሳብ 21 ንረኽቦ እዩ እዚ ድማ እግዚአብሔር ከመይ ገይሩ ቀሪብዎ ኣነ እግዚአብሔር ኢሉ ነቲ ኺዳን እግዚአብሔር ተበግሶ ወሲዱ ጅምሮ ኣሎ እንታይ ኢልዎ ኣርሒ ኣምጻለ ኢልዎ ትእዛዝ ንኣብርሃም ኣምጽኢሉ دحاكم مسبرو إذا مدري نزرعها هبية الله إلو لذي እግዚአብሔር كمو تبغسو مسوسده إتا تسفا نختفص عندما قدمه كنت አላታ ሳንታያ አርሒ አምጻለይ አብርሃም ድማ አርሒ አምጽኢሉ ለዚ ተስፋ ይፍጽቲ ኪዳን ይፍጸም ማለት ካለ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 17 ካብ 1 ክሳብ 14 ተዳሪና ድማኒ ኣገባብ ኣቀራርባ እንታይ ነይሩ ኣነ እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ እየ ለዚ ኣምላኽ ነቲ ኪዳን ተበግሶ ወሲዱ ይጅምረሎ ትእዛዝ ክንታይ ነይሩ ተባዕታይ ዘበለ ኩሉ ይገዘር ትብል ያ ነይራ ተስፋ ክንታይ ነይሩ እዛ ጓና ኮይንካ ትነብረላ ዘለኻ ምድሪ ክህበካ እየ ትብል ስለዚ ኩለንተና መወዳእታ ክባርኸካ እየ እዛ ምድርን ዘርእኻ ክባኤ ጓና ኮይንካ ትነብረላ ዘለኻ ምድሪ ክህበካ ይኽብል ከሎ بمولن تي أملاك تبغسو وسيدو زهابو كيدان أبراهام دما تزقبو غيرو تخيدان دماني فريري مالت تتصفى أملاك ريو سلازي لك إن إحنا دما نزخوا إجزابير أبزخوا يكون سب مدبالو نفسه كفسب معري أملاك فلا لا يلو إجزابير دما أبسبات مدبالو معناته كان مجمرة إجزابير نسب بملكوين بمسلون يفتيروا ስለዚህ ሆን ካሁን በዘይገድስ በማዕረ አምላክ የካ ይጥምተካ ይጥምተክ ይርኤክ እግዚአብሔርን ታይብልና እቲ እግዚአብሔር ዝወሎ ምስንገብሮ ወይድማ ድምጽ እግዚአብሔር ንምስማዕ ጽን ምስንብል እግዚአብሔር ነቲ ዝወሎ ተስፋ ፍጹም ኪዳን ጸኒዑ ማለት እዩ ኪዳን ጸኒዑ ሐላፍነት አለው ወድሰብ ማለት እዩ እግዚአብሔር ክሰምዕ ማለት እዩ አምላክ ነዚ ኪዳን ዚ ምስ አብርሃምን ዘሩና አቂምዎ ግን ከአን ሁሉም ደቂ ሰባት ዘካተተ እዩ እዚ ክንሪኦ ኣለና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 12 ፍቅዲ 3 ምዕራፍ 22 ፍቅዲ 18 ከምኡውን መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ገላትያ ምዕራፍ 3 ፍቅዲ 16 ፍቅዲ 29 ረኣይዎ ይኹም ምክንያቱ አምላክ ነብስ አብርሃም ይዛረብ ኣሎ ሕጂ እውን ምስተምናቱ ህዝቢ ይዛረብ ግን ተቐንዲ ዕላምኡ እንታይ እዩ ቦም ኣቢሉ ንዓለም ብምልእታ መልእኽቲ ምድሓን ንምብጻይ ስለዚ
نفس وكف سب እግዚአብሔር እንታይ ይብለኩም ዘሎ ፈሊጡ እቲ ኺዳን ኣምላኽ ኣብ ህይወቱ ክፍጸም እቲ ሰብ ድማ ናቱ ግደ ናቱ ተራ ክፈልጥ ክኽእል ኣለዎ ኣዝዩ ኣገዳሲ ነጥቢ ምስ ኪዳን ዝመጽእ ግዴታታት እዚ ቀዳማይ ክፋል ክንርኢና እዚ ኣቀዲሞም ብክትንክፎ ጸኒሐ እግዚአብሔር ከዓ እቲ ብዛዕባ አብርሃም ተዛረቦ ከምጻሉ ምስ ድማ ብድሕሪኡ ንቤቱን ንደቁን መገዲ እግዚአብሔር ክሕሉ ጽድቅን ፍርድን ከዓ ክገብሩ ምእንቲ ክእዝዞም ፈለጥክዎ ስለዚ እግዚአብሔር ንአብርሃም ክጽውዖ ከሎ እንታይ ክገብር ከም ዘለዎ ኩሉ ነጊርዎ ግን ከዓ እግዚአብሔር ከም ተቀዲመ ዝበልክዎ እቲ እግዚአብሔር ምስ ፍሉያ ሰባት ይዛረብ ንብል ንኸውን ህዝቡን ኣለዎ ሕጂ ብፍሉ ይዛረቦ ግን ተቀንዲ ዕላማ እንታይ ብኦም ኣቢሉ ንዓለም ብምልእታ ክበጽሓ ስለዚ ተቀንዲ ነጥብ እንታይ ምስ ነፍስ ወከፍ ሰብ እግዚአብሔር መደብ ኣለዎ ዕላማ ኣለዎ መልእክቲ እግዚአብሔር ነፍስ ወከፍ ሰብ ክሰማዕ ኣለዎ ካብ ኩሉ ካብ ኣምላኽ ዝርከብ በረኸት ክቅበል ተኮይኑ ሰብ ንኣምላኽ ክጽንክብል ክኽእል ኣለዎ እቲ ሰብ ክገብሮ ከም ዘለዎ ፈሊጡ ክተግህ ክኽእል ኣለዎ ማለት እዩ ኣዝዩ ኣገዳሲ ካለ እዚ ናይ ጸጋ ኪዳን እዩ ማለት እዩ እቲ ምስ ኦፍ ኮርስ ምስ አብርሃም ዛኣቶ እግዚአብሔር ኣምላኽ ወሰዶ ተበግሶ እዩ ንሱ ድማ ንሕና ብገዛእ ርእስና ክንገብሮ ዘይንኽእል እዩ ዘቕርበልና ጸጋ ማለት ከምኡ ማለት እዩ ንሕና ብገዛእ ርእስና ክንገብሮ ዘይንኽእል ነገር እግዚአብሔር ክገብረልና ከሎ ጸጋ ይባሃል እንተኾነ ግና እዚ በይናዊ ወይ በሓደ ወገን ጥራሕ ዝትግበር ኪዳን ኣይኮነን ኪዳን ውዕል ኢልና ቀዲምና ማለት እዩ እቶም ንኺዳን ኣምላኽ ዝተቀበሉ ግዴኦም ድማ ክገብሩ ኣለዎም ንኣምላኽ ምስ ዘይንእዘዞ እቲ ኺዳን ፈሪሱ ማለት እዩ ብዙሓት ሰባት ሎሚ ንመጽሓፍ ቅዱስ ብጉጉይ መንገዲ ዝርድእዎ ወይ እውን ብብዙሕ መንገዲ ናይ ሓሶት ትምህርትታት ይነፍስ ብዛዕባ መድሓን ብዛዕባ ኣምላኽ ብዛዕባ መንግስቲ ኣምላኽ ጉጉይ ዝኾነ መረዳእታ ኣለዎም ብሓሶት ድማ መድሓን ኣይርከብን ሓቂ ኢየሱስ ስታይሉ እቲ ሓቂ ክትፈልጥዋ ኢኹም ተሓቂ ድማ ሓራቅ ተውጻእኩም እያ ስለዚ እግዚአብሔር እንታይ ዝብሎም ክንድን እግዚአብሔር ጽን ዝብሉ ንባህሊ ድዩ ወይ ናይ ሰባት ኣተረጓጉማ ናይ ሓሶት ነገራት እዮም ዝሰምዑ እዚ ግን ቃል እግዚአብሔር ከነንብብ ሰብ ክኽእል ኣለዎ ኩሉ ሰዓት ሓቂ ክፈልጥ ክኽእል ኣለዎ ሰብ ማለት እዩ ስለዚ እቲ ኺዳን እንተደኣ ፈሪሱ ዝኾነ ዓይነት ርዲት ይሃልዎ ሰብ ዘይገድስ ዝኾነ ዓይነት ንነፍሱ ዘደዓዓሰሉ ነገር ይሃልዎ ዘይገድስ ካብ እግዚአብሔር በረኸት ክረክብ ኣይክእል ኺዳን ተፈሪሱ ምክንያቱ ከምታ ቀዲምና ዝረኣናዮ እግዚአብሔር ከም ዝኽብል ከሎ ቅድሚ ተስፋ ምፍጻሙ ቅድመ ኩነት ነይሩ ክግበር ዘለዎ ኣብ ነፍሱ ወከፍ ሰብ ድማ ከምኡ ዝኣመሰለ ሓላፍነት ኣለዎ ምሕታት ጥራሕ እዩ ሰብ ክሓትት ክኽእል ኣለዎ ንእግዚአብሔር ቃል እግዚአብሔር ኣንቢቡ ክርድኦ ክኽእል ኣለዎ ማለት እዩ ብጌጋ ክንርድኦ ግን የብልና ኣምላኽ ስለ ዝተኣዘዝናዮ ኣይኮነን ዘድሕነና ብጸጉኡ ጥራይ እዩ ዘድሕነና ኣብ ኤፌሶን ምዕራፍ 2:8 ከምኡ ይብል ንሕጋጋቱ ምእዛዝና ነቲ ኣብኡ ዘሎና እምነትን ፍቕርን ዘንጸባርቕ ስለዚ ኩሉ ካብ ኣምላኽ ምድሓን ፍጹም ህያብ እዩ ካብ ኣምላኽ እዩ ንሕና ንገብር ዘለና እቲ እግዚአብሔር ዘዳልዎ ምድሓን ኢና ንቕበሎ ዘለና ማለት እዩ አብርሃም እግዚአብሔር ከም ዝግበር ክብሎ ከሎ ከም ዝምጽእ ክብሎ ከሎ ኩሉ እግዚአብሔር ዘዳልዎ እዩ ኩሉ እግዚአብሔር ዝገብሮ ዘሎ ስለዚ እዚኣ ክትስመረራ ኣለዋ ክሰምዑ ኣለኩም ምድሓን ጸጋ እዩ ብኸምኡ እዩ እንድሕር ብኸምኡ ምዃኑ ወይ ነፃ ምዃኑ ዘይተረዲእኩም እዚ ድማ ግዜ ከተሕልፉ ክትክእሉ ኣለኩም ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ከተንብብዎ ክትክእሉ ኣለኩም እግዚአብሔር ድማ ክትሓትዎ ኣለኩም ምክንያቱ ምድሓን ብስራሕ ኣይኮነን ብጸጋ እዩ መጽሓፍ ቅዱስ ኣብ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ኤፌሶን ምዕራፍ 2:8 ከምኡ እዩ ዝብል ምእዙዝነትና ንተስፋታት እቲ ዝኣተወልና ኺዳን ንኽፍጸም ይኽእሉ ማለት እዩ ምስኪዳን ዝመጽእ ግዴታ ኪዳን ኢልያ ዘለኹ ኣብኣ ጌጋ ግዴታ ክትከውን ኣለዋ እዚ ካልኣይ ክፋል ማለት እዩ ስጋ ዕልቦኹም ግዘሩ እዚ ድማ ነቲ ኣብ መንጎይን መንጎኹምን ዘሎ ኪዳን ምልክት ክኸውን እዩ ኢልዎም እዚ ድማ ግዝረት ማለት እዩ ግዝረት ምልክት ናይ ኪዳን ዝኾነሉ ዕላማ እንታይ ንረእስ ክብዚ ዘርአ አብርሃም ካብ ኣሕዛብ ንምፍላይ
أملأت باولوس نفس إفيسون معرف كليت فقد عسرت حدا نري تذكروا نايت خيدان نحوار ونخلصل أبو رزق فترة معرف عسرت شو عتف ولا عسرت حدا نركب مرة لو نسهنا نمتبع أبزلاقي معرف عسرت ولا عسرت شديش نركب كم ملك الصدقي بإمنة لما عمله باولوس نفس رومية معرف 4 ولا عسرت حدا نركب تمثال جزرة لبي دما معنات እግዚአብሔር ታይብል ልብኹም ምግዛር ወይ ድማ ናይ ላዕሊ ዘይኮነስ ናይ ውሽጢ እዩ ንኽብል እግዚአብሔር ከምኡ ኢሉ ይዛረብ ኣብ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 2:29 ድማ ንረክብ ማለት እዩ ከም ጽላሎት ናይ ጥምቀት ክርስትና ድማ ኣብ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሎሴ ምዕራፍ 2:11-12 ንረክብ ማለት እዩ ስለዚ ትሪእዎ ኣለኹም ከምዛ ቀዲሞ ዝበልክዎ እዚ ዝብሎ ዘለኹ ኣብ فيسبوك ወይ ኣብ يوتيوب ኣሎ ከም እንደገና ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ጥቅስታት ኩሉ ኣሎ ክትጽምዕዎ ትኽእሉ ኢኹም ናይ ብሓቅ እንተደኣ እዛ ኣብ ዘሎ መልእኽቲ እንተደኣ ብትግሃት ወይ ድማ ብቅኑዕ ልቢ እንተደኣ ክትምርምርዎ ደሊኹም እንደገና ክትሪእዎ ትኽእሉ ብምሉእ ጥቅስታት ኣብኡ ስለ ዘሎ ማለት እዩ ግዝረት ምልክት ናይ ኪዳን ምዃን ስለምንታይ ዘይቀጸለ እዚኣ ሕቶያ ድሕሪ ምሕላፍ ግዜ እዚ ምልክት እዚ ከም ምድሓን ትረኽበሉ ኮይኑ ጉጉይ ትርጉም ስለ ዝተዋህቦ እቲ መበቆላዊ ትርጉሙ ኣጥፈየ ኣብ ክርስቶስ ግዝረት በታ ብፍቕሪ ተዓይ እምነት ሓድሽ ፍጥረትን ምሕላው ትእዛዛት ኣምላኽን ትተኪ ማለት እዩ ስለዚ ኣብ ክርስትና እንታይ እዩ ኣዝዩ ኣገዳሲ ብፍቕሪ ተዓይ እምነት حدش فترة هوت كاك غير كخل على وقت إني قديمة سبلو يسوع كمان منفسن زي تولد كاويدما عندنا زي تولده من قصة أملاك كريعة يكلني نوا محلاو تزازات أملاك دما أبرأ يوحنس كم يبلنا نعرف 10-4 ولا 10-5 بتوم تزازات أملاك زحلون مسكر يسوع زلوا مدما قصة ما بزي زلوا لازم تزازات أملاك محلاو تزازات أملاك انتهي تنعسرت قالات انتهي ترابعي تزاز زعبا سنبت كي ترفع كل المالتي سلازي أب ملخ باولوس نفس الجلاتيا معرف حميشة فقري شديشته كمون معرف شديشته فقري 15 قداماي قرنطوس معرف شوعات خو 18 كسب 19 كنرخبو نخيل مالتي إزي أبناي إلين وايت أقدم أن بيقولكم نير خاب إلين وايت مالتي ناب كرسوس وصل من جدي تبل صحفي مسرته وسرعات بمتكل ناي فقري اب لبي مستتخله سب ملكعتي زفطرو مستحدثه اتني حقي اب لبكم حساباتكم كصحفو زبل تسفى حدش كيدان يفصل زي عبراويان معرف 10 نرخبو حقي اب لبي انت تصحيفو دامو هيوت دوك قيراي كيلم تسفاني حدش كيدان እግዚአብሔር ኮም ኢሉ አትበት እንደሕሮት መዓልታት ንቤት እስራኤል ዝኣትዎ ኺዳን ዝዩ ናይ እምኒ ልቢ ውፅእ ናይ ስጋ ልቢ ኹቦም ንሕገይ ድማ ኣብ ሓሳባቶም ክጽሕፉ እየ እንታይ ማለት እዩ ክቕይሮም እየ ከምቲ ኢየሱስ ንኒቆዲሞስ ዝበሎ ዳግማይ ክውለዱ እዮም ብሓይሊ መንፈስ ቅዱስ እዚ ስራሕ እዚ እንድሕር ኣብ ሂወትካ ወይ ኣብ ሂወት ዘይተፈጺሙ ንእግዚአብሔር ተሓተሉ ወይ ተሓተሉ ግዜ ጽባሕ ናትና ይኮነን በዛ መዓልቲ ድምፂ ኣምላኽ እንድሕር ሰሚዕኩም تايز المسح قدس نصباح ኣይተመሓላልፍዋ መዓልቲ ምድሓን ሎሚያ ምክንያቱ ጽባሕ እንታይ ከም ዝኸውን ኣይንፈልጥንና እግዚአብሔር ምድሓን ነቲ ብክርስቶስ ኣቢሉ ዝህቦ ምድሓን እንታይ ምዃኑ ክንፈልጦ ኣለና ብዝተፈላለየ መንገዲ ብዝተፈላለየ ትምህርቲ ክንዕሾ ይብልና ከምታ ቀዲመ ዝበልክዎ ኢየሱስ እንታይ ኢሉ ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም ተሓቂ ድማ ሓራቕ ተውፃእኩም እያ ሓቂ ድማ ቃል ኣምላኽ ከምቲ ኢየሱስ ዝበሎ ሰማይን ምድርን ክሓልፍ ቃለይ ግና ኣይክሓልፍን ስለዚ ቃል ኣምላኽ ክትሰምዑ ናብ እግዚአብሔር ክትመጽኡ ንኢየሱስ ክትመጽኡ ኢየሱስ እንታይ ኢሉ ኣቱም ኩልኩም ትጽዕሩን ጸር ዝኸበደኩም እናባይንዑ ኣነ ክዕርፈኩም ኣነ ልዋሂ ልበይ ትሑት ኣርዕተይ ፈኩሽ ጸሮይ ድማ ቀሊል ዝብላሉ ስለዚ ሓደራ ንዚ መልእኽቲ ብተገዳስነት ክትሪእዎ ስለዚ ሕጊ ኣብ ልብን ተጻሒፉ ከም ተቀዲመ ዝበልክዎ
ህይወት ክቅየረሉ ዘይክእል ምክንያት የለን ሓቀኛ ምልክት ናይ ወዲ መዝሙርነት ምእዝዝነት ናይ ፍቅሪ አገልግሎትን ተኣማንነትን ስለዚ ከምቲ አቀዲም ክብሎ ፀናሕኩ እንታይ ማለት እዩ ብዛዕባ ዘለዓለማዊ ኪዳን ኢና ርኢና ዘለዓለማዊ ኪዳን ማለት ውዕል ኢልና ያለና አምላኽ ምስ ደቂ ሰባት ዝኣትዎ ኪዳን ኣሎ ስለዚ ክርስቶስ ድማ እንታይ ኢሉ ብደመይ ሓድሽ ኪዳን ይገብር ኣለኹ ኢሉ ዝደም ድማ ሓድ ኪዳን እዩ ማለት ከምታ ቀዲመ ዝበልኩ ኪዳን ውዕል ስለዚ እንተዳ ሓደ ሰብ ክድሕን ኮይኑ ሓደ ሰብ ተዳ ናይ ዘላለም ህይወት ክረክብ ኮይኑ ብዛዕባ ዝዓበየ ነገር ኢና ንዛረብ ዘለና ማለት ኢየሱስ ክመጽእ ከሎ ዝዓለም እዚኣ መወዳእታ ክህልዋ እዩ ነፍሲ ወከፍ ሰብ ድማ ካብ ኣምላኽ ፍርዲ ክቕበል እዩ ግን ኩሉ ሰብ ክጠፍእ ናይ ግድን ኣይኮነን እንተዳ ሰብ ንኣምላኽ ክፈልጦ ክኢሉ ወይ ድማ ኢየሱስ ዝገበሮ ናይ ምድሓን ስራሕ ክፈልጦ ክኢሉ ስለዚ ኢየሱስ ብደመይ ሓድሽ ኪዳን ይኣትሎ ክብል ከሎሲ ኣብዚ ኪዳን መሰረት ሕጂ ከነጽንዖ ፀናሕና እንታይ ተራለካ ሓደ ሰብ ወይ እንታይ ተራለኪ ኢየሱስ እንታይ ኢሉ ኣባጊዒ ድምፀይ ይሰምዓ ይስዕባኒ ድማ ኣነ ከዓ ነባጊዒ ይፈልጠኒ ኢሉ ተዛሪቡ ስለዚ ንእግዚአብሔር እንደልየሉ ግዜ እዩ በዛ ሰዓት እዚኣ ኣብ ከመይ ዝኣመሰለ ወይ ድማ ድሕረ ባይታኩም እንታይ ከም ዝኾነ ነዚ መልእኽቲ ዝሰምዑ ዕድል ዝረኸብኩም ብዛዕባ ክርስቶስ ብዛዕባ መጽሓፍ ቅዱስ ዘለኩም ርድኢት እንታይ ከም ዝኾነ ኣይፈልጥን ግን ንእግዚአብሔር እትደሊሉ ግዜ እዩ ብዘይ እግዚአብሔር ካልዋል ሓንቲ ትርጉም የብሉን ንሱ ፈጣሪ ንሱ ፈጢርና ነዛ ዓለም ኣብ ኢዱ ሒዝዋ ዘሎ ድማ ንሱ እዩ ንሱ ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ጽቡቕ ሓሳብ ሰናይ ሓሳብ ኣለዎ ልዕሊ ኩሉ ናይ ዘላለም ህይወት ክንረክብ ከም ጥራሕ ዘይኮነ ኣብዚ ምድሪ ዝኸለና ድማ ክመርሓና ክጓስየና ካብ ኩሉ ዘፍርህን ዝጎድእን ክሕልወና ተስፋ ዝኣትወልና እሙን ኣምላኽ እዩ ስለዚ ንእግዚአብሔር ክትደልይዎ ምስ እግዚአብሔር ዘለኩም ኪዳን ክጸንዕ መታን ቃሉ ከተንብቡ ነቲ ኢየሱስ ዝህቦ ዘሎ ጻውዒት ድማ ኣዎንታዊ መልሲ ክትብሉ እንታይ ዝብል ጻውዒት ብዙሕ ጻውዒት ብዙሕ መልክዓ መጽሓፍ ቅዱስ ንረኽቦ ኢና ሓንቲ ግን እንታይ ኣትብል ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ትርከብ መወዳእታ ክፋል ኣቱም ኩልኹም እትጽዕሩ ጸሩ ዝኸበደኩም ናባይ ንዑ ኣነ ለዋሄ ልበይ ትሑት ኣርዕተይ ፈኩሽ ጸሮይ ድማ ቀሊል ካባይ ተማሃሩ ንነፍስኩም ድማ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ብጭንቀት ድዩ ብብዙሕ መንገዲ ትሳቀየ ነፍስን ድሕራላ ሎሚ ኢየሱስ መልሲ ናይ ኩሉ ክኸውን ክእል እዩ ሰላም ሓጎስ ፍቕሪ እምነት ዝህብ መድሓኒ ኣሎ ስለዚ ንክርስቶስ ክሰምዕዎ በዛ ኣጋጣሚ እዚ ይዕድመኩም ስለዚ ነዚ መልእኽቲ እዚ ቅድሚ ውድአይ ግን ብጸሎት ክፋንወኩም ንጸሊ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽ ሰማይን ምድርን ዝፈጠርካ ተመስገን ነዚ ግዜ ስለ ዝሃብካና ተመስገን ኣባና ዘለካ ሓሳብ ዓብይ ከምቲ ኣብ ገምገም ባሕሪ ዘሎ ሕፃ እዩ ወኣምላኽ ሕጂ ኸን ኩሎም ነዚ መልእኽቲ ዝሰምዑ ባርኮም ኩኖ ዘለዎም ኩሉ ሕቶታቶም መልሶሎም ተገዳስነት እንድሕር ዘይብሎም ንዓኻ ክደልይኻ ቃልካ ከንብቡ ብመንፈስካ ነቲ ደቂሱ ዘሎ ሕልንኦም ኣበራብሮ ወኣምላኽ ህይወትና ንዓኻ ንህብ ተመስገን ስለ ኩሉ ነገር ነመስግነካ ኣለና ሓላዊና ስለ ዝኾንካ እሙን ስለ ዝኾንካ ብስም ኢየሱስ ኣሜን ሰላም ኩኑ ኣምላኽ ሰላም ይብዛሓልኩም